دروت ءُ درہبات شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند ءُ جاگہ نشتت، وش ءُ دراہ ءُ سلامت باتت، امروز ءِ بہاراں باتت۔ شرپمنداں، گوستگیں ہپتگاں ما اسحاق رحیم ءِ پٹ ءُ پول کتگیں کہ کار ات دود ءُ ربیدگ ءِ باروا، آئی یک سرجمیں پٹ ءُ پولے کتگ کہ دود ءُ ربیدگ چی۔ تو ما اے ردا دیما بران ایں، مرچی ما ہم کہ استیں گوں شما دود ءُ ربیدگ ءِ باروا گپ جنیں کہ بلوچ ءِ کرا دود ءُ ربیدگ چی ءَ۔ مرچی ما گپ جنگ ءَ روگ ءَ ایں کہ بلوچ ءِ کرا قول، زبان، وعدہ، اے کہ استیں، اے ہم دود ءُ ربیدگ ءِ بار آں۔ بلوچ اشاناں چون چاری کہ قول ءُ قرار، زبان آئی ءِ کرا چنچو ارزشت داری۔ شرپمنداں، قول ءُ قرار بزاں زبان دئیگ یا کہ عہد کنگ انت، یکے کہ ہبرے بکنت، پدا وتی کتگیں ہبر ءِ سرا بوشتیت، پشتا مکنزیت۔ بلوچ ءِ گورا وتی کتگیں ہبر ءَ چہ داتگیں زبان ءَ یا کتگیں قول ءَ پد کنزگ مزنیں عیبے زانگ بیت۔ کسے کہ قولے دنت یا زبان کنت، گڑا ہر پیم کہ بیت وتی زبان ءَ الم موکیت۔ پرے گپاں بلوچ ءِ گورا بلوچی زبان است انت۔ اگاں کسے ءَ گوشت کہ منا بلوچی زبان انت، گڑا بزاں کہ آئی ءَ مزنیں سوگندے وارت یا مزنیں عہد ءُ قرارے کت گوں۔ گوں ہمے گپ ءَ دیم ءِ مردم ءِ ستک ءُ بیسہ گیش بیت۔ آئی ءَ دگہ ایگریمنٹے ءِ ضرورت نہ بیت۔ بلوچ ءِ گورا اے بتل نام کپتگ کہ بلوچ پہ زبان۔ اے راج ءِ گورا چہ زبان ءَ درتکگیں ہبر چو دپ ءِ لبز ءَ بزاں تک ءِ حساب ءَ انت کہ وہدے زمین ءَ کپت پدا دوبر چنگ نہ بیت۔ بلوچ گوشیت، ہبرے کہ چہ زبان ءَ درت دوبر پدا زیرگ نہ بیت۔ پہ داتگیں قول ءُ زبان ءَ ہر پیمیں تاوانے کہ بلوچ ءِ سرا بیت، آ تاوان ءَ وتی سرا زوریت۔ پہ سوگند ءُ قول ءِ پیلہ کنگ ءَ بلوچ چہ وتی لکی ئیں ساہ ءَ ہم سرگوزیت۔ راجدپتر ءِ تاکاں اے گپ ءِ گواہ موجودیں ہستیں کہ میر چاکر رند ءِ زمانگ ءَ وہدے میر چاکر، ہیبتان بیبگر، جاڑو جلب ءُ شے مرید وت ماں وت شرط بندنت، قول ءُ قرار کننت، گڑا ہر چاریں وتی زبان ءُ قول ءِ سرا اوشتنت ءُ پشتا نہ کنزنت۔ میر چاکر ءِ دیوان ءَ ہیبتان بیبگر قول کنت ءُ گوشیت کہ چہ مرچی ءَ پد اگاں اشترے منی بگ ءَ بکپیت، گڑا منا قول انت کہ اے اشتر پدا دوبر وتی واہند ءَ نہ روت ءُ سر نہ بیت۔ میر ہیبتان ءَ قول کتگ، لوکے منی بگ ءَ کپیت، قول انت پدا لوکا نہ بارت۔ انچوش جاڑو جلب ہمے دیوان ءَ قول کنت ءُ سوگند وارت کہ اگاں چہ مرچیگ ءَ پد کسے منی ریشاں بگیپت، گڑا ہما مردماں من زندگ ءَ نیلاں۔ جاڑو جلب قولے کتگ، مردے منی ریشاں بگیپت۔ جاڑو جلب قولے کتگ، مردے منی ریشاں بگیپت، ریش ءِ عوض مرد ءَ کشاں۔ شرپمنداں، زیکیں زمانگ ءَ اے قولانی، اے زبان ءِ چنچو ارزشت بوتہ، مرچیگیں دور ءُ زمانگ ءَ اشانی ارزشت ءُ اہمیت چی؟ ایشی ءِ فیصلہ شما کت کنے، وہد، آؤکیں وہد کت کن کہ بلوچ ءَ اے قول پرچا کتگ زبان ءِ حوالہ۔ شے مرید ہمے دیوان ءَ قول کنت کہ اگاں پشنبے سہب ءَ کسے منی گورا داد بلوٹیت تہ من داد ءِ دئیگ ءَ پد نہ کنزاں۔ ایش انت منی قول ءُ بنا پشنبے ءِ سہب ءِ سرا۔ ایش انت منی قول ءُ بنا پشنبے ءِ سہب ءِ سرا، من مسجد ءَ واناں نماز، داداں بلوٹیت گر کسے، شے دادنا بند نہ بیت۔ گڑا شے وتی دشتار ءَ ہانی ءَ کہ استیں قولانی دیما بکشائیت ءُ اے قصہ شما کہ استیں ونتا ءُ اشکتا، شعرانی توکا ہم اشکتا۔ چاکر وت قول کنت کہ من درچکے ءِ ساہگ ءَ ننداں، اگاں کسے درچک ءَ ببریت، منا قول انت کہ چہ درچک ءِ ساہگ ءَ پاد نیاں۔ شعر ءِ تہا آدی شعراں کہ ما وانیں، اودا چاکر چی گوشگا انت؟ ایش انت منی قول ءُ بنا، ننداں ہمے درچک ءِ بنا، کہیر ءِ پٹکیں ساہگ ءَ، اگاں مردے ببریت اے سرا، من چہ بنا چست نہ باں۔ چرے قول ءُ عہد بندیاں پد، چہ چاکر ءَ ابید ہیبتان، جاڑو ءُ شے مرید سہیں تاوان بار بنت، بلے چہ وتی کتگیں قول ءُ زبان ءَ پد نہ کنزاں۔ ہیبتان ءِ بگ ءَ چاکر وتی اشترے دیم دنت ءُ پدا ہیبتان وتی قول ءِ پدا اشتر ءَ نہ دنت۔ گڑا ہیبتان ءَ مزنیں جنگے سرا کپیت ءُ بازیں مردمے کشگ بی۔ جاڑو ءِ کسانیں چکا چاکر پت ءِ ریشانی گرگ پرمائیت و جاڑو وتی کول ءِ پدا وتی جند ءِ چکا کشیت۔ ہمے وڑا انچو کہ من پیسرا گوت، شے مرید ءِ گورا چاکر لانگواں پشنبے سہب ءِ سرا دیم دنت و لانگو ہمے کہ سوت جننت، شعر جننت۔ لانگو چرائی آئی ءِ دشتار ہانی ءَ پہ داد لوٹنت۔ شے مرید لاچار بیت و وتی بلوچی کول ءِ پدا وتی دوستگیں دشتار ہانی دینار ءَ چاکر ءَ بکشائیت و وت پہ دیوانگی سرگردان بیت۔ چاکر ہم وتی حساب ءَ کول ءِ سرا اوشتیت۔ بزاں درچک ءِ، یا بیگاہ ءَ درچک ءِ ساہگ ءَ نندیت، بلے بیگاہ ءَ درچک ءِ ساہگ دیر بیت، پمیشکا گوں درچک ءِ گڈگ ءَ چاکر ءَ ہچ تاوان نہ رسیت۔ بلے مئے بنگپ بلوچ ءِ کول و زبان انت کہ اے بلوچی یا بلوچ ءِ دودانی تہا یک مزنیں ارزشے داری۔ بے زبانیں بزاں بدکولیں مردم اے چاگرد ءَ بزاں بلوچ چاگرد ءَ ہچ دوست کنگ نہ بیت۔ پمیشکا بلوچ گوشیت کہ بلوچ ءِ سر روت، بلے کول نہ روت۔ بزاں بلوچ وتا کوشارینیت، وتی زند ءَ سرگوزیت، بلے وتی زبان و کتگیں کول ءَ پشت ءَ نہ کنزیت۔ دگہ چوشیں بتل و سک باز آں کہ اے ردا جنگ بوتگ انت۔ دگہ بتلے است کہ بلوچ پہ لبز، لبز پہ قبض، قبض بزاں ایگریمنٹ، کاگد۔ بلوچ ہما انت کہ محکمیں زبانے بہ بیت، بد لبزے مہ بیت، آئی ءِ زبان چو قبض و سند ءَ پکا بہ بیت، وتی زبان ءِ سرا بوشتیت۔ داناہاں چوش ہم گوشتگ کہ بلوچ ءِ کول ہچبر سرکل نہ بیت۔ بزاں کہ بلوچ وتی کول ءَ مدام پہ سرجمی ءَ موکیت، کدی ہم وتی کول ءَ ناسرجم و نیم بندگ نہ کنت۔ شرپنداں، اے بنگپ روان انت، ما شمارا سرپدی دیان کنیں کہ بلوچ ہما چیز کہ گوں بلوچ ءَ ہمگرنچاں، آئی ءِ دود ربیدگ ءِ تہا کجام کجام انت۔ تا آؤکیں مراگشی ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.